چوچو راجا، هڪڙو هيو ڪوئو، هن جو نالو هو چوچو چانگ. هڪڙي ڏينهن ٽپندو ڪڏندو ڪنهن پاسي گهمڻ وڃي رهيو هيو ته هن رستي تي هڪ پئسو لڌو. ڏاڍو خوش ٿيو. پئسو کڻي سوچڻ لڳو، هن پئسي جو ڇا وٺان؟ مٺائي، گل، روٽي ۽ ڪپڙو اهي سڀ شيون ته مون کي مفت ۾ ملنديون آهن. چوچو چانگ ادا اهو سوچي رهيو هيو ته سامهون کان هڪ راجا جي سواري ايندي ڏٺائين. رستي جي هڪ پاسي بيهي ڪري راجا جي سواري ڏسڻ لڳو. راجا هڪ پالڪيء تي ويٺل هو. اها پالڪي گهڻن ماڻهن جي ڪلهن تي رکيل هئي. راجا جي مٿي تي مڪٽ ٻڌل هو ۽ سندس ڪمر ۾ تلوار لٽڪي رهي هئي. اڳيان ڪجهه سپاهي بينڊ واڄا وڄائي رهيا هيا. ڪجهه سپاهي راجا جي پٺيان اچي رهيا هيا. چوچو چانگ راجا کي ڏسي دل ۾ خيال ڪيو ڪي بس ته مان به راجا ٿيندس. چوچو چانگ هڪ پئسو کڻي ڪري پهتو هڪ دڪاندار وٽ. دڪاندار کي چيائين، ڀائي رام رام. دڪاندار چيائين، رام رام چوچو چانگ جي، اڄ هيڏي ڪيئن آيا آهيو؟ چوچو چانگ چيائين، ڀائي مهرباني ڪري مون کي پئسي جي ٽي پايون ڏي. دڪاندار چيائين، چوچو چانگ پئسي جي ٽي پايون وٺي ڇا ڪندين؟ چوچو چانگ چيائين، هڪ پائي جو راجا جهڙو سهڻو مڪٽ، هڪ پائي جي تلوار ۽ هڪ پائي جي پالڪي بڻائي ڪوئن جي ڪلهن تي رکندس. ڪوئن جي سينا تيار ڪري راجا چوچو چانگ ٿيندس. دڪاندار کلي چيو، ادا خيال ڪجو، راجا ٺهي اسان تي مهرباني ڪجو. دڪاندار پئسو وٺي ڪري چوچو چانگ کي ٽي پايون ڪڍي ڏنائين. چوچو چانگ دڪاندار کي ڌنيواد ڏيئي ٽپندو ڪڏندو پهتو سوناري جي دڪان تي. سوناري کي چيائين، ڀائي سونارا رام رام. سوناري چيائين، رام رام چوچو چانگ جي، اڄ هيڏي ڪيئن اچڻ ٿيو آ؟ چوچو چانگ چيائين، سونارا، مهرباني ڪري مون کي هڪ پائي جو راجا جهڙو سهڻو مڪٽ ٺاهي ڏي، مان به راجا ٿيندس. سوناري چيو، چوچو چانگ، هڪ پائي جو راجا جهڙو مڪٽ ڪونه ٺهي سگهندي. چوچو چانگ چيو، ادا، مون کي مڙئي ٽي پايون آهن، هڪ پائي جو مڪٽ ٺاهي ڏي ته هڪ پائي جي تلوار ۽ هڪ پائي جي پالڪي وٺندس. پوء ڪوئن جي سينا وٺي راجا چوچو چانگ ٿيندس. سوناري چيائين، ڀڄ هتان ته کائين ڏنڊا، هڪ پئسي ۾ ٿو راجا بڻجي. چوچو چانگ کي ڏاڍي ڪاوڙ لڳي. هن سوناري کي چيو، ڀائي مڪٽ ٺاهي ڏي، نه ته رات جو تنهنجا سڀ ڪپڙا ٽڪي ويندوسين. سوناري چوچو چانگ کي هڪ مڪٽ ٺاهي ڏني. هاڻي چوچو چانگ مڪٽ پائي ڪري سڌو پهتو لوهار جي دڪان تي. لوهار کي چيائين، ميان لوهار سلام وعليڪم. وعليڪم سلام چوچو چانگ، تون ته مڪٽ پائي بلڪل راجا بڻجي پيو آهين. چوچو چانگ چيائين، اڃا پورو راجا ڪٿي ٿيو آهيان ادا، هڪ پائي وٺ، مون کي راجا جهڙي هڪ تلوار ٺاهي ڏي. لوهار چوچو چانگ کي هڪ ننڍڙي تلوار ٺاهي ڏني ۽ چوچو چانگ تلوار لٽڪائي سڌو پهتو واڍي وٽ. واڍي واري کي چيائين، خالصا جي واهگرو جي ڪي فتح. واڍي چيائين، شري واهگرو جي ڪي فتح. تون ته مڪٽ پائي تلوار لٽڪائي بلڪل راجا بڻجي پيو آهين. چوچو چانگ چيو، ادا هاڻي مڙئي هڪ پائي بچي آ. هن جي پالڪي نه ٺاهي ڏيم، پوء ته اصل ئي راجا بڻجي پوندس. واڍي چوچو چانگ کي هڪ پالڪي ٺاهي ڏني. هاڻي چوچو چانگ سڀني ڪوئن کي ڪوٺائي چيو، ڀائرو! اڄ راجا بڻجڻ لاء ڀڳوان مون کي پئسو ڏنو هيو. هن پئسي کي خرچ ڪري تلوار، مڪٽ ۽ پالڪي ورتي آهي. ڀڳوان جو حڪم آهي ڪي توهان گهران سوئيون ۽ واڻ چورائي ڍالون ٺاهيو. بينڊ واڄا وڄائي ڪري مون کي شان ڏيڻ لاء منهنجي پالڪي ڪڍڻ جي تياري ڪيو. پوء مون کي راڄ تلڪ ڏئي سک سان ننڊ ڪجو. سڀني ڪوئن چوچو چانگ جي ڳالهه مڃي. پهرين انگريزي نموني واري سندس سينا اڳيان هلي، جنهن پٺيان راجا چوچو چانگ جي پالڪي نڪتي، جنهن جي پٺيان پيادل ڪوئن جي سينا هئي. سڀ زور زور سان نعرا لڳايا، راجا چوچو چانگ جي جي! راجا چوچو چانگ جي جي! اهو گوڙ ٻڌي ٻلي گهران ٻاهر آئي، زور زور سان ميائو ميائو ڪرڻ لڳي. ٻلي آواز ٻڌي ڪري سڀ ڪوئا ڏڪي ويا ۽ ڍالون تلوارون سڀ ڦٽي ڪري اٿي ڀڳا. جنهن مهل راجا چوچو چانگ ٻليء کي سامهون ايندي ڏٺو، تڏهن مڪٽ، تلوار سڀ ڦٽا ڪري اٿي ڀڄو. ڀڄندو ڀڄندو اچي ڀر ۾ پهتو. ٿڌو ساهه کڻي چيائين، لک شڪرانا، جان بچي، راجا چوچو لکو اچي.